ناظرین میرپور ماتھلو میں ویاجن کی زیادتین خلاف دکاندار سراپا احتجاج پڑھیا لہن ان حوالے سے رسوتا محمد قاسم کلور جی ہی رپورٹ جی ناظرین اسا میرپور ماتھلو میں موجود آئوں اتے ویاج خورن دکاندارن جے متھا حملو کیوا اجو دکاندارن کو پوچھا کیوں تے انن جو چھا چون ہے ذوالفقار مہر دور محمد مہر خلیفہ مہر اسلم مہر وی مانو بیا ہویا ب گاڑیوں ب موٹر سائیکل بھرے کرے مجھے دکان تے آیا موسا بدتمیزی بھی کئی نے گار گند بھی کئی نے جو کا چن پیسہ دیو نہ تئی کون اتھندا سے وی مانن سا مکے پریشرائز کیو ویو اسا ایک صاف سدا شہری مانو کاروباری مانو آیو اسا کے مار برادری جا مانو تمام تنگ کندا ہے جے میں دور محمد مہر ہے ان سا گھر وی ہتھیار بند بیا بھی ہے جے کے اسا سور جی دکان تے اچھی کرے حملو کیو تنے گار گند کئی تنے اسا انن کا کچھ پیسہ ورتا سے ادارا جے کے واپس کرے چھڈیا سے پر مسلسل 2 سال تھی ہیں وہ چندا سن ویاج ہے تاں اسا کے ویاج سمت پیسہ واپس کیو ان ٹائم اسا تے پیسہ بھی کونے کیو پو بھی اسا کے ڈاڈو تنگ کندا پیا دکان تے اچھی کرے اسا کے پریشرائز کندا پیا ہتھیار نے زور تے اسا گار گند بھی کندا پیا اسا ان مانو ڈاڈا تنگ ہیں اے ڈاڈا کرمنل مانو ہیں پیا پورے میرپور میں تباہی کئی ا ہر کہیں کہ کنجو بھی نہ گھر چھڈیو تنے نہ کنجو کوئی گٹر بھی ہوندا باتھ روم ہوندا وہ بھی نہ چھڈیا وہ بھی وکڑا کرے مان کا پیسہ اٹندا پیا اسا کے دھمکائیں تا موت مر دھمکی ہوندا ہتھیار بند زور تے اسا جو دکان تے چڑھیا ہیں خان تقریباً ہتھیار بند ہوا جی دکان سے چڑھیا پیسہ بھی فر کیا اصل ان کے پیسہ وغیرہ سب کچھ واپس کرے چھیا تر بھی وہ چون تھا پیسہ دے یہ سب کچھ ویاج چکر ہے برائے مہربانی اصانے وسوار کے اپیل ہے وزیر اللہ سندھ کے ایس ایس پی گھوٹکی کمشنر سکھر کے تو اصانی ویاج خن کو جانچ لے وے ان جا وچار بدھا ہی عذاب ہیٹ ویاج خورن کے سخت سزا ڈنی وجے ان کی اپیل ہوئی ایس ایس پی گھوٹکی کا وسوار کا تو ویاج خورن کی زندگی بچائی وجن محمد قاسم کلوڑ مہران ٹی وی میرپور ماتھلو